بسم الله الرحمن الرحيم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان، نہایت رحم والا ہے۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين۔ الرحمن الرحيم۔ مالك يوم الدين۔ إياك نعبد وإياك نستعين۔ اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين۔ بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين۔ یا رب العالمین، مجلس عزا منظور و مقبول فرما۔ میرا اللہ، حاجت مند ہتھ چائی ٻیٹھن، جیڑھا دعا کرے، آمین آکھے، دعا قبول فرما۔ بانیان مجلس دے، اساں ساراں دے، مرحومین دے، اگر مومن ہوون تاں درجات بلند فرما۔ کوئی مجلس وچ بیمار ہے، صحت یاب فرما۔ بے اولاد ہے، نیک اولاد عطا فرما۔ بے روزگار مومنین کوں روزگار عطا فرما۔ سارے ٻچے ٻچیاں جیڑھے پڑھدے پئے ہن، امام حسین دے امتحان دا صدقہ ہر امتحان وچ کامیاب فرما۔ 1000 دی ہک دعا ہے، 12ویں سرکار دا ہݨے ظہور فرما۔ اللہم۔ أعوذ بالله من الشيطان اللعين الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ یا علی۔ مومن منافق دی پہچان۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والجنة للمؤمنين، والنار للكافرين والمنافقين. الصلاة والسلام على من كان نبيا، آدم بين الماء والطين، صلوات سيد الثقلين، شمس المشرقين والمغربين، جد الحسن والحسين، أبي القاسم محمد، صلوات۔ اچی کر کے پڑھو صلوات۔ الصلاة والسلام على السيدة الجليلة المخدومة المحرومة عن ميراث أبيها، سيدة النساء العالمين، ݙینہہ لتھا تے تھئیاں۔ معاشاں۔ 20، 22 منٹ مجلس پڑھنی۔ بھٹی صاحب دا بند ہے۔ ݙینہہ لتھا تے تھئیاں نماشاں، تے پئی ہر چلھے بھا ٻلے۔ چھوٹے چھوٹے ٻال ٻیٹھے ہن ماء پیو کولوں۔ میں صدق حسین دی ٻچڑی دا، جیڑھی رہ ڳئی گھر وی کلھے۔ ݙیکھ حسرت نال اے بابے کوں، ݙیکھاں ولے یا نہ۔ میں صدق حسین دی ٻچڑی دا، جیڑھی رہ ڳئی گھر وی کلھے۔ ݙیکھ حسرت نال اے بابے کوں، ݙیکھاں ولے یا نہ۔ ساݙے کٹھے تھیوݨ دا کوئی نہ کوئی مقصد ہوندا ہے۔ ہر مجلس دا نسبت دی وجہ توں کٹھے تھینے۔ ٹر کے کیوں آئے ہیں؟ ایں واسطے ٹر کے آئے ہیں، ٹریا ویندا ہے ویر بی بی the وطن کنوں اڄ ملک عراق، ٹریا ویندا ہے۔ ٹریا ویندا ویر بی بی the وطن کنوں اڄ ملک عراق، ٹریا۔ کبیر والے دے لوگ مہمان نواز ہن، زیادہ دوروں نہیں تاں خیر سڄو کھٻو علاقہ چوں بندے آئے ٻیٹھن۔ انہاں آکھݨا تے جو رہ پو، اڳوں مظہر بندے مجبوری ݙسین، نہ رہندا گھر دھیاں کلھیاں۔ دھیاں رلا کے ٻیٹھے ایں واسطے کنجیاں ݙتیاں۔ دھی صغریٰ کوں سید مسافر تاک ولا۔ رجب مکدا پئے، ہتھ نہ بنھ، سارا مہینہ خوشیاں دا ہے۔ سجاد، شادیاں تھیوݨیاں، شیعہ سنی عامر کریسن، مولا نصیب کرنے، بھیݨیں بھراواں دا پلو بݨن۔ میں تیاری دا ویݨ پڑھݨا چاہنا۔ محمل ٹر پئے آئن جس دم، بھیݨ بھرا ڳل لڳ ڳئے اس دم۔ بھیݨ پئی آہدی اے کر لے وعدہ، اے شہزادہ، آواز آیا تقدیر خدا دا۔ اکبر وعدہ نہ کریں، تیں نہیں ولݨا۔ ول وطناں تے خاک تے سمدے برچھی کھا۔ بس زیادہ نہیں پڑھݨا، مقصد مکاݨ نال ہی۔ حسین دا ٹرݨا اوکھا، پیو دا ٹرݨا اوکھا، دھی دا رہݨا ٻہوں اوکھا۔ حسین دے قافلے کربلا، کربلا ونڄ کے ݙٹھی۔ حسین دی دھی مدینے رہ کے کربلا ݙٹھی۔ میں بھائی ناصر، حسین دی اوں دھی دا مصائب پڑھݨے، اوں دھی دا وچھوڑا پڑھݨے، جیڑھی پیو کوں آہدی ہئی، بابا۔ ہمیشہ پیو دھیاں کوں ٹریندن۔ میں کائنات دی پہلی دھی ہاں جیڑھی پیو پئی ٹریندی۔ بابا رسم ہے، جا ہی خیر منظوری والی ہے، ایسی جگہ ہے جتھاں نہیں پتہ لڳدا کون چنڳا پڑھ ڳئے، سارے چنڳا پڑھ ڳئے۔ جگہ ایسی ہے، منظوری والے لوگ ہو۔ میں کو باوضو کھڑا، میں کو آئی بھئی تھوڑا دیر پڑھسی مظاہر، زیادہ تو میں نماز پڑھ کے مجلس پڑھساں، ہݨ مجلس پڑھ کے پڑھساں۔ باوضو کھڑا، جتھاں آکھ میں ہتھ رکھ کے قسم چا کے ݙیوݨ کوں تیار ہاں۔ حسین اکبر دی لاش تے ایݙا نہیں رنا جتنا دھی کوں چھڑیندے ہوئے رنا۔ اکبر دا پتہ آسی میݙے کول سمسی۔ حسین دا دھی کوں پتہ آئی وت نہیں ملݨا۔ حسین واسطے ہک مجبوری آئی، کمزوری لفظ آکھاں تاں وت توہین مت شمار ہووے۔ مجبوری آئی۔ حسین روح رواں ہئی، میر کارواں ہئی۔ سجاد، حسین رووݨا ہئی، کیونکہ ہنج ہے ہی حسین واسطے۔ میں پوری ذمہ داری نال کھڑا آہداں، حسین نہ ہوندا، اللہ ہنج بݨاوے ہی۔ اے ہر ہنج ہی اللہ کوں پیاری کوئی نہیں، اے ہر ویݨ ہی اللہ کوں پیارے کوئی نہیں۔ توں واجب نماز وچ اپݨے ݙکھاں کوں یاد کر کے ویݨ کر، تیری نماز باطل ہے۔ حسین کوں یاد کر تاں اوہی نال رل ویندے۔ جیویں نماز مومن دی معراج ہے، ہے نا؟ ایویں امیر المومنین 4، 5 سالاں دا حسین آئی ہے نا، تے ویڑھے ٹردا ودا ہویا، سݙیندے ہن، اوراں آؤ مومن دی ہنج۔ حسین مومن دا آنسو ہے۔ حسین تے ہنج کیڑھی عاشق ہوسی؟ حسین دی کوشش ہئی کہ رووݨا ہئی حسین۔ حسین آلا ݙکھا ہوندا ہے، حسین آلا۔ جیڑھا حسین آلا ہووے نا سجاد، جے ہاں چ حسین ہووے نا، او ایویں سمجھو دل وچ امام باڑے۔ بڑا ݙکھی ہوندا ہے، حسین آلا ݙکھی ہوندا ہے۔ تو حسین آپ کیݙا ݙکھا ہوسی۔ اے گھر ونڄ کے سوچیں، جیکوں تیݙیاں دھیاں نال ایݙا پیار ہے، اوکوں اپݨی دھی کیݙی پیاری ہے۔ ہتھ نہ بݨسے، ہتھ نہ بݨسے۔ مجبوری ہئی حسین دی، رووݨا ہئی، لیکن ٹردے والے بزرگ سامݨے نہیں رووݨا کہیں دے۔ حسین تاں رووݨ آلاں واسطے سہارا ہے۔ اس واسطے میرے امام دی کوشش ہئی، میکوں کوئی وکھری جاہ لبھے، میں دھی کوں رڄ کے روواں۔ تیݙا پتر کݙاں نہ نکھڑا ہوسی نا، توں تاں چپ ٻیٹھیں۔ ہک حجرے اچ ہائے کرݨ آلا، میکوں نئیں شکل ݙسدی تیݙی، 12واں ݙیہدا ٻیٹھے۔ ہک حجرے اچ میݙا امام ایویں دیوار تے متھا لا کے روندا کھڑے، روندا کھڑے حسین۔ اچانک جوانو، میݙے امام دے قدماں تے او ہتھ آئن جیڑھے کٹیج ڳئے ہن۔ پچھاں ݙٹھا نے عباس، حسین کوشش کیتی ہے عباس دے سامݨے ہی نہ روواں، جلدی نال اکھیں صاف کیتی۔ آہدے اکبر دا بابا، مزاج معلیٰ تے ناگوار نہ گزرے، ہک ڳالھ کراں۔ حسین آہدے میں تاں سکداں توں الا۔ آہدے اکبر دا بابا، سچ ݙس، دھی سوا نوھی نبھدی نا۔ اڳے تاں دیوار کوں ڳل لئی کھڑا ہئی، ہݨ بھرا دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے علما الا، میکوں دھی دا وچھوڑا کھا۔ میکوں دھی دا وچھوڑا۔ آہدے اکبر دا بابا، میݙا منصب نہیں جو میں مشورے ݙیواں۔ تیکوں مشورے ݙیوے حسن، نانا ݙیوے، بابا ݙیوے، اماں ݙیوے، یا او جیڑھی شریکۃ الحسین ہے او ݙیوے۔ میں مشورے ݙیوݨ والا نہ، میں تاں نوکر۔ نوکر دی تاں ہے فریاد۔ مشیت اللہ کون ہے؟ حسین آہدے میں ہاں۔ ارادت اللہ کون ہے؟ حسین آہدے میں ہاں۔ مرضات اللہ دا پتر کون ہے؟ حسین آہدے میں ہاں۔ آہدے جݙاں سارا کجھ آپ ہیں، وت منوا گھن نا۔ تیݙی نہ منیسی؟ حسین آہدے او تاں تیݙی منیسی۔ آہدے جݙاں منیسی وت دھی کوں گھن ونڄ۔ حسین آہدے او ہی من ویسی تے نیندئی نہ۔ شالا کبیر آلا قدر کر گھنے، کھڑا تاں میں قدرداناں چ ہاں، او ہی من ویسی تے نیندئی نہ۔ آہدے کیوں نہیں نیندا؟ حسین آہدے میں نہ چاہندا کوئی ݙوجھی دفعہ میݙی ماں کوں مارے۔ مسلماناں، ایݙا میݙے پتراں کوں نہیں مارݨا جتنا میݙیاں دھیاں۔ میں نہ چاہندا کوئی ݙوجھی دفعہ۔ بھائی ویݨ سݨ چا، تے راضی رہ، رو پئے نی سارے۔ چٹیاں ݙاڑھیاں آلے۔ جی۔ اوہا ڳل پچھلی جیڑھی کیتی نا۔ حسین آہدے میں نہ چاہندا کوئی ݙوجھی دفعہ میݙی ماں کوں مارے۔ مسلماناں، ایݙا میݙے پتراں کوں نہیں مارݨا جیݙا میݙیاں دھیاں کوں۔ حسین آہدے سکینہ کوں کوئی مارے برداشت نہیں، وت ای کر ویساں۔ ایکوں کوئی نہ مارے۔ حسین ایں دھی کوں دھی نہیں سمجھیندا، ماں سمجھیندا۔ چلو رک ڳئی تاں میں ہک لفظ آکھاں، اے حسین دی دھی شکل اچ وی بتول ہے، اصل اچ وی بتول ہے۔ اے اوں ویلے ام ابیہا بݨ ڳئی۔ اوں ویلے ام ابیہا بݨ ڳئی۔ جݙاں چوتھی دفعہ حسین دھی کوں ملݨ آئے نا تے رنے۔ حسین دی دھی پیو دا سر ہاں نال لا کے آہدی ہے، بابا صبر کر۔ بابا میݙی نبھ ویسی، توں صبر کر۔ بابا توڑے میݙے سامݨے تاں نہ رو۔ اے معرفت کبیر آلی۔ بابا توڑے میݙے سامݨے تاں نہ رو، بابا میݙی نبھ ویسی، توں صبر کر۔ ہݨ میں کیوں لمبا پوݨا چاہندا؟ ہݨ راضی رہنا۔ چٹیاں ݙاڑھیاں آلے، دھی میں ہی رکھداں۔ یقیناً عزت دار دھیاں دے پیو ٻیٹھے ہو تے ٹوری ٻیٹھے ہو۔ جݙاں شریف دھیاں ٹریندین، ٹردے ویلے دھیاں روندین۔ پیو دھی دو ݙیکھ کے آہدے، نہ رو، کل تیݙے چاوراں دی طرفوں ولیمہ ہے۔ میݙی دھی، میں کل آساں، کلھا میں نہ آساں، تیݙے بھرا وی آسن۔ باقی جݙاں سݙیسیں آسوں۔ روندی تاں او دھی وی ہے، تے جیکوں پیو کھڑا آہدے رڄ کے ݙیکھ، میں نہیں ولݨا۔ اکبر کوں رڄ کے ݙیکھ، اکبر ہی نہیں ولݨا۔ تیݙے ماتم والا وین، دھی دو ݙیکھ کے آہدے، ہوویں رب دے حوالے دھی صغریٰ۔ جھٹ صبر دے نال نبھا چھوڑے۔ دھی دو ݙیکھ کے آہدے، چپ کر کے لگڑے گھراں دے، میݙا ٻچڑا تاک ولا چھوڑے۔ بابا تے ولسیں کݙاں؟ حسین آہدے محرم تئیں انتظار کریں۔ پنجویں کوں آساں، پنجویں گزرے، چھیویں دا انتظار، ستویں کوں راہ ݙیکھیں، اٹھویں کوں ݙیکھیں، نویں کوں ݙیکھیں، دھی دو ݙیکھ کے آہدے، جݙاں دی نویں دا ڈھل پووے، اتوں سرخ اندھاری چل پووے۔ جݙاں دی نویں دا ماتم۔ میݙیاں ماواں بھیݨاں، منت کرینداں، ہک ٻئے دے ڳل اچ ٻاہیں پاتیاں چا کرو۔ مرد فاتحہ ݙیندن، ہتھ چیندن، چیندے ٻیٹھن، مریندے ٻیٹھن۔ پردہ دار ڳل اچ ٻاہیں پیندین، جݙاں دی نویں دا ڈھل پووے، اتوں سرخ اندھاری چل پووے۔ دھی دو ݙیکھ کے آہدے، بس سمجھیں اکبر نہیں ول، پلو ٻنھݨ دی تانگھ لا چھوڑ۔ میں ݙیہداں ہتھ کتنے ہن۔ ہک واری میں کر ویڈیو والا۔ میں ݙیہداں ہتھ کتنے ہن جیڑھے بݨے ماتم واسطے۔ پیو ٹرائے، پیو دو ݙیکھ کے آہدی ہے، بابا، اڄ پنجویں رات ہے، میں ݙراکلے خواب ݙٹھے۔ سید آہدے، کیا ݙٹھئی؟ بابے دو ݙیکھ کے آہدی ہے، ݙٹھا خواب وچالے، ہے بابا، میݙے برقعے کوں لڳ بھا ڳئی۔ ہن لاشاں تردیاں خون دے وچ، ماحول دی بدل فضا ڳئی ہے۔ کریں شادی جے میݙے اکبر دی، چا دھی کوں کر اطلاع چھوڑ۔ مولا سری۔ ݙٹھا خواب وچالے، بابا میرے برقعے کوں لڳ بھا ڳئی ہے۔ ہن لاشاں تردیاں خون دے وچ، ماحول دی بدل فضا ڳئی ہے۔ کریں شادی جے میݙے اکبر۔ مولا ساݙی جلیل۔ ماتم حسین۔